زینب اجڑ ڳئی ہے سجدے کوں ترسدے۔ ہائے او ظالم نے، ہائے او ماری اے جئی ضرب شدید، شبیر آہدے میݙے آخری ویلے میݙی سݨ گھن ڳالھ مزید۔ او تیݙے خنجر تے میݙی گردن تے میݙی ترے بھیݨیں، جو ہتھ کمبدے نی، میݙا کون رہے وو، کر حوصلے نال شہید۔ زینب اجڑ ڳئی ہے سجدے چوں سر اٹھا، زینب اجڑ ڳئی ہے سجدے چوں سر اٹھا، زینب اجڑ ڳئی ہے۔ خاموش کیوں علی، دے بھیݨ کوں جواب، خاموش کیوں علی، دے بھیݨ کوں جواب، کچھڑا نال لے کے مولا لے رباب، مولا لے رباب۔ زینب اجڑ ڳئی ہے، زینب اجڑ ڳئی ہے، زینب اجڑ ڳئی ہے، سجدے چوں سر اٹھا۔ مظلوم دے ڳل تے ظالم نے، ہائے ماری اے جئی ضرب شدید، شبیر آہدے میݙے آخری ویلے میݙی سݨ گھن ڳالھ مزید۔ او تیݙے خنجر تے میں گردن تے میݙی ترے بھیݨیں دی دید، کیوں ہتھ کمبدے نی، میݙا کون رہے وو، کر حوصلے نال۔ سجدے چوں سر اٹھا، زینب اجڑ ڳئی ہے، سجدے چوں سر اٹھا، زینب اجڑ ڳئی ہے، سجدے چوں سر اٹھا، زینب اجڑ ڳئی ہے، سجدے چوں سر اٹھا، زینب اجڑ ڳئی ہے۔ آکھے شمر آہدے، بس توں وی کوئی نہ ٻولے، بیمار خیمہ توں، سݨ کے سپاہ دے رولے، سݨ کے سپاہ دے رولے۔ سجدے چوں سر اٹھا، زینب اجڑ ڳئی ہے۔ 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 دے بھیݨ کوں جواب، دے بھیݨ کوں جواب، زینب اجڑ ڳئی ہے۔ زینب اجڑ ڳئی ہے۔ سجدے چوں سر اٹھا، زینب اجڑ ڳئی ہے۔ کسے ہک نہیں آکھیا، 9 لکھ چوں تے نہیں میت کوں قتل کریندا، جیندا کوئی نہ ہووے آئے دنیا تے او، اوکوں رل مل کے دفنیندا۔ او آئے آیو بعد اکبر دے، آیو پیو اکبر دا، ݙسو مر ڳیا یا جیندا؟ تیکوں قسم قرآن دی، کربل وچ او رہیا قتل دے بعد مریندا۔